كاف لمره اخرى، يعني راح تبقى وصمة عار في جبين هذه الهيئة الكروية المختطفه، واللي اليوم ما بقاتش تمثل حقيقة افريقيا. والله قلتها انت، يعني والله العظيم هذا الكاف يعني مافياويه، mais chaque fois يبروفيو لنا بلي qu'ils n'ont rien à voir avec le sport. على بالك في les Jeux olympiques، le slogan تاع les Jeux olympiques c'est l'excellence، la performance و le respect. هذا الكاف هذه ما عندها ni la performance، ni le respect، ni هذه واسمها magouille، coulisses. Exactement. انا درك والله العظيم on peut magouiller في l'arbitrage، on peut magouiller في l'organisation، اللي يخلص تعطيو له l'organisation d'une CAN. Mais on peut pas tricher sur un but, on peut pas le meilleur but ولا tricher sur le meilleur joueur ولا sur le meilleur gardien. يعني موتسيبي peut-être، même حنا نحبوا l'Afrique du Sud، نحبوهم خاوتنا، بصح انت كي président، parce que tu es sud-africain، كل واحد حقه. تديو كلش، كيما يقولوا بالقبيله سكرتي من الليل. يعني والله غير انا كي نهضر على la CAF راني نحوس لهم، ياك راني نحوس لهم حاجة positive، j'ai pas trouvé quelque chose de positif et malheureusement ça continue. على بالك هذا les Oscars ولا هذو les cérémonies de fin d'année، tu vois، il faut les passer sous silence parce que ça sert à rien، خاطر نمرضوا برك. حنا نعرفوا قيمتنا، الجزائر تعرف قيمتها، tu vois. انا كي نشوف اليوم par exemple il y a un risque de reporter la CAN parce que le Maroc n'est pas prêt، alors que حنا عندنا des bijoux، عندنا des stades aux normes de compétition et de sécurité internationale. Malheureusement, quand vous avez affaire à une confédération africaine de football qui est corrompue, qui ne reconnaît pas la valeur des pays sportifs, voilà, la crédibilité, n'en parlons pas. Donc, Motsepe هذا باين باللي c'est une girouette. C'est une girouette. Il est là pour son clan et placer des équilibres. هذا عطي له شويه، هذا عطي له شويه. Pour s'enrichir تانيك. Ce qui compte pour lui، c'est de rester le plus longtemps possible، باش يبقى اكبر مده زمنية ممكنة على راس الكونفدراليه الافريقية. فاروق القيد. Mais c'est pas une première هذه محمد. صحيح. نعرفوا الفضايح اللي كاين في الكاف منذ ولينا نعرفوا الكره، وقت حياته كانوا هذوما. على الاقل في وقت حياته كانت الكاف تسير من طرف الاتحادات الافريقية. Oui. اليوم ما كاين حتى مصداقية تاع الكونفدراليه. Oui موح، certes في وقت حياته كنا نشوفوا نحسوا باللي عندنا زعما président de CAF اللي puissant وكذا، mais après دوكا نشوفوا هذا وقت موتسيبي، شغل كما نقولوا بالعامية شغل تحومت شوية la CAF. انا نشوفوا هادو، حنا نهضروا على هادو الجوائز، certes كاين اللي يستاهلوا. انا نقدر نقول لك بلي le joueur لقمان كان il mérite le trophée هذا، mais après باش تقول لي le but هذاك اللي شفتو تاع راح نشوفوه، راح نشوفوه. Le joueur هذا par rapport نهضروا برك le but تاع notre joueur بزيه. Benzia، c'est rien à voir, rien à voir. Peut-être même أنا j'ai pas vu d'autres buts، mais avec le but classé هو le meilleur، c'est pas normal. ما كاش هذه، بالك فيها شوية فيها. احنا نعرفوا قال هادو ما داوش، نعطوا لهم هذا العام كذا، كيما نهار يسيربيو Coupe d'Afrique، كيما قال مصطفى، حنا انا واجدين واجدين 100%، mais jamais داروا شافوا في الجزائر، قال vous méritez، un grand pays، les champions d'Afrique، ما ماناش طايحين حنا من السما. ماهيش المرة الاولى فاروق بالقايد، ماهيش المرة الاولى، لانه نشفاو لما كان حياته. لما كان، لا لا، لما كان رياض محرز يعني فائز برابطه ابطال اوروبا. وما Triplé. اه وما non non. وكانه كاين نيه بين انه ما راناش حابين نشوفوا جزائري رفد جائزة في هذيك البلاصة. Non مصطفى، non محمد، انا pour moi احنا on est un pays souverain وكدايا، حنا نفرحوا بروحنا. حنا كي نشوفوا le but تاع بنزيه exemple، حنا pour nous le meilleur des meilleurs، même des mais دوكا la CAF ما تمتش c'est لكن لما نشوف الهدف تاع مابولولو وكانوا يعني الهدف تاع اللاعب الانغولي وكانه. ماشي بالعاني يعني. والله العظيم même le geste، شفت انا le but، le geste تاع le but هذاك، on dirait شغل المسكين هو ما كانش على باله، وماشي un but d'anthologie، c'est un but juste moyen، juste moyen. Un joueur ordinaire. Non، juste moyen. ربما الهدف تاع بوركينا خير منه. انا كي تعاود، non، كي تعاود، انا شفت بن زياد dernièrement، عاود شفتو خرج لي في يوتيوب عباك مع الماتش، بالك بان لي c'est vrai، mais عاود شفتو عبالك. But d'anthologie. Non، بالك تكلاسيه في التاريخ تاع ال football تكلاسيه، c'est un but، peut-être c'est un match amical ولا c'est pas même le but. لا، كان مرشح هو تاني، كان مرشح. مرشح. الهدف كان مرشح même في جوائز بوسكاس، c'est ça. C'est ça، نعم. اليوم نقولوا باللي اليوم الهدف تاع بن زيه يقعد لينا حنايا من احسن الاهداف اللي شفناه في المنتخب الوطني، و même ليهم هما بالك هذوما اللي شافوا ولا اللي ils ont voté le but هذايا، على بالهم بلي ال but تاع بن زيه il est meilleur على ال but هذا تاع le joueur angolais. ان شاء الله نتمناو حنا ان شاء الله الجزائر دوكا نولوا نديفونديو روحنا حنا، ما نستناوش هادو à chaque fois هكذايا نتحقروا. والفرق ديالنا شفنا من قبل اتحاد العاصمة وين كان متوج وكذا، وشفنا بلي ما كانوش الجوائز، ما كانتش، كانوا كيما اللاعبين كانوا قادرين يكونوا اكثر. بن بوط. بن بوط وكذا، وما شفناش هادوما. اليوم نشوفوا الحارس تاع سان داونز اللي avec tout le respect. هذه الفضيحة الكبرى. صراحة فضيحة كبرى. الفريق تاع سان داونز وجنوب افريقيا mais mérite pas، mérite pas. كاين شناوي، كاين اونانا. كاين، non، mais كي تشوف اونانا par rapport اونانا هذه ما no comment. اونانا حارس سان داونز ويليامز. الحارس سان داونز اللي ما توج باي جائزة وهو حارس. الحارس تاع سان داونز دا زوج جوائز، يعني دا احسن لا، تشوفوا- احسن حارس مرمى في القارة ودا وأحسن كذلك احسن local. لاعب محلي. محلي. أحسن voilà. وال président، c'est lui le président de سان داونز، président CAF. هنا tu penses Conflit. هو وليد الرئيس خلينا دوك وليدو، mais هو كان ال président. Mais محمد تقول ليش دوكا هما يخرجوا لك علنيا باللي حنايا، وفي علنيا هذا joueur تقعد له باللي جاز واحد العام وين خرج meilleur gardien de but ولا meilleur joueur local في l'Afrique، mais grâce à موتيبي. La CAF هذه elle a tout à gagner مع l'Algérie normalement. فاروق، نقول لك علاش. Par exemple، انا نعطي لكم une statistique ما هضروش عليها malheureusement. على بالك le championnat algérien il est classé premier en matière d'attraction، la présence du public، وصنعوا يعني les supporters تاع المولوديه. كاع الفرق. لا لا، le champion، je parle du champion puisqu'on parle des récompenses. على بالك il méritait au moins un titre honorifique. نعطيكم une autre statistique. على بالك les éliminatoires تاع la CAN، à part le public algérien qui a fait de cette compétition une attraction، الاخرين كاين des stades، des matchs لعبوا des terrains، des gradins vides. Par contre l'Algérie، l'affluence chaque match 40 000، 50 000، c'est extraordinaire. Donc العقدة هذه من الجزائر سوف تتواصل حتى بممثل تاعنا اللي يكون ان شاء الله وليد صادي، parce que mois de mars ان شاء الله il va être désigné، va pas être élu، parce que لازم يكون منصب في شمال افريقيا. Donc نهضروا الحقيقه، même avec sa présence rien ne va changer. باش حنا الجمهور نعطيو لهم مثلا de faux espoirs. Vous avez affaire à une CAF corrompue، le lobby est fait. Donc وليد صادي كي يروح لتما il va mener des batailles، mais ça sera très difficile. على الاقل équilibrer مصطفى، على الاقل. Les équilibres، pas tout de suite، pas tout de suite. Il faut construire un contre-pouvoir. على بالك لازم هذو العصابة هذه لازم تضربها ب les résultats. هنا نولي حاجه، هنا لازم كجزائر on doit pas trop donner d'importance لهذا la CAF، خاطر donc on va jouer la victime jusqu'à quand؟ نوليو اللور ونستخلصوا العبر. علاش نوليو اللور؟ En 2019 il y avait Abou Rida، il y avait Lekjaa، il y avait هاد les mêmes lobbies plus fort que موتسيبي. كان احمد احمد اللي كان il a tout fait باش ما نديوش la finale contre السينيغال. هذه معلومة رسميه، ما على باليش ولا كنت تما انت في مصر. في مصر. انا حبيت نقول لك لا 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 مصطفى، ما تجوزليش هكذا، اعطيني le détail تاع المعلومة هذه. المعلومة هذه c'était prévu l'Algérie، parce que sur le plan sportif il allait gagner. Ils ont tout fait، ils ont utilisé des moyens extra-sportifs dépassant même le politique، profitaient بلي حنا on était en plein حراك. الحمد لله. شوف، هنا نولي quand tu as une grande équipe. يسابوتيوك ب l'arbitre، يسابوتيوك ب la programmation، يسابوتيوك ب la domiciliation، mais tu es une grande équipe, tu gagnes. Tu vois. ومن بعد quand on a gagné la Coupe d'Afrique, le monde entier كاع شاف. كي شاف le monde entier في les cérémonies, on a eu 5 récompenses sur 6. On a tout raflé. Meilleur entraîneur, meilleure équipe, meilleur joueur, meilleur gardien. Tu vois. هنا ثاني il faut ثاني positiver حوايج ملاح. انا نامن بالخدمه. Quand on est fort, quand on a un grand championnat, quand on a une équipe nationale qui joue bien, on s'en fout des magouilles تاعهم. Parce que هادو les magouilleurs, c'est des magouilleurs, c'est des décideurs في داخل la CAF. شفنا la dernière CAN, ils se sont fait éliminer premier tour. Donc il y a une contradiction محمد. Par contre هاد la cérémonie نعاود نولي ولا غير وصمة عار. ما عندها. وصمة عار ولا غير على بالك même le monde entier يضحكوا علينا، يقول لك les Africains هادو مازالهم sous-développés، ما حبوش يتطوروا، ils pas s'ouvrir sur la modernité. La preuve, parce que c'est un noir لازم هو اللي يربح contre un blanc. مازال هذيك العقده النفسيه. Finalement انا je doute، انا نقولها la première fois, finalement هما les racistes، ماشي حنا les blancs qui sont racistes envers les noirs. انا شفت في la CAF باللي عندهم عقده كبيره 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 من الجزائر. Y en a marre, ça doit cesser, ça doit cesser. وهذا وحنا نتكلموا على الفضائح تاع هاد الجوائز الكاف، ماهوش تعصب فقط لكل ما هو جزائري، لكن يعني اشياء ما نقدروش نجوزوا عليها مرور الكرام. يعني لما نشوف يعني تتويجات كما تاع حارس المرمى تاع جنوب افريقيا، كما احسن هدف فاروق القايد، ما نقدروش نسكتوا على اشياء مثل هذه فاروق. Non، واش قلت لك محمد، bien sûr حنا ما تقدر دير والو، بصح à la fin ما تقدر دير والو. واش راح دير؟ حنا قلنا باللي نشوفوا بلي هذه لازم نلقاو حل باش نقدروا هادو الناس اللي راه les décideurs في la CAF، كيفاش نقدروا ندافعوا على الجزائر، على الحقوق ديالنا. اليوم اسمح لي، اليوم على ال but اليوم مصطفى non, je vois pas كيفاش. الناس هادوما اللي دوك اليوم un but، قلت لك ال but ما يجينيش، même le joueur بن زيه، حنا لينا ولا ليه هو ولا الناس اللي تعرف كره قدم، احسن من الهدف اللي كرموه. ولا هذا le gardien بالك هو مع روحه يعرف باللي فيها شويه des sentiments دخلوا، parce que قدام اونانا mais rien. احسن لاعب كذلك في القاره الافريقيه. نسينا اللاعبين تاع، ماهوش تعصب لما كل ما هو جزائري، نسينا باللي كاين الاهلي رفد رابطه ابطال افريقيا، الزمالك رفد كاس الكاف. كيفاش؟ Non، كاين، non، كاين بزاف لاعبين. ما حنا ما نهضروش على الجزائر، كاع في البلدان الافريقيه لاعبين اللي تبعنا par rapport la Champions League africaine، كاين لاعبين ممتازين. باش تقول لي انت le gardien تاع سان داونز هو احسن لاعب افريقي واحسن حارس، هنا تتحس.